جوانک، اینو ہم اسہ بھاز زبردست و گچینو سرحال ئسے ایسنٹ۔ نم تینا زند ٹی تینا بزرگ آتے ہمیشہ خنانورے، تینا لمہ باوہ تے ہمیشہ خنانورے کہ لمہ باوہ ہمیشہ ننے جوانی اور بدی نا پنت و شون آتے کیرہ۔ او ننے ہمیشہ دا گڑاٹی خننگ خوارہ کہ کنا چنا ہمیشہ سدھا انگا کسر آ کائے، یا ننا بزرگ آک اریر، ننا پیرہ ءِ، ننا بلی ءِ، یا ننا بلہ ارے، او بے وساک کہ ارے نا نن کہ ہمیشہ دا گڑاتے سوچ خلیرہ کہ کنا چنا، کنا اولاد کہ ارے نا جواننگا کسر آ کائے، اور کنا نصیحت اگہ اونا است ٹی مچٹ ہم جاگہ کیک، اوڑکہ جوانی اس پیدا کیک، تو ای ہمیشہ اود پنت و شون ایتیوہ۔ اور نم ہمیشہ خنانور کہ ننا بزرگ آک ہمیشہ ہر گڑاٹی کہ ارے نا ننے نصیحت ایترہ، ننے جوانی بدی نا پنت و شون آتے ایترہ۔ بھاز وخت کہ ارے نا ننا زیادہ انگا تعلیم یافتہ انگا کہ ننا ورناک ارے نا، او بیزار مریرہ کہ دا انتے ننے پوہ کننگ ٹی ءُ۔ لیکن در حقیقت او ننے اسہ اسہ گڑاٹی کہ دا ہیت آتے ٹی کہ ٹوک خلیرہ نا، اونا مقصد ہندا گڑا نا زیہا مریک کہ کنا چنا پوہ مرے، اڈ کے، مچے سلے، مچے اوٹی صبر برے۔ اونا تہٹی دا خوف ہم مریک کہ کنا بزرگ داسہ کنے توروئے، کنے پاروئے کہ ہرک نی داڑے غلط کریس، ای نے اخہ پوہ کریٹہ، نی دا گڑا ءِ غلط کریس۔ تو پاننگ نا مقصد دارے کہ زند ٹی ہمیشہ نمے ہمو بندغ ہی نصیحت کننگ کیک کہ ہرا تینا بد انگا وخت ءِ خنانے یا تینا بد انگا وخت ٹی مضبوط مسنے، پیش تمانے۔ نم ہمیشہ دا گڑاتے خنانورے کہ بھاز انگا بندغ آک کہ ارے نا مچے اڈ کرسا ہیت کیرہ، بھاز سوچ سمجھ کے ہیت کیرہ، بھاز آستے آستے ہیت کیرہ، اوفتا ہیت آک ہرا وخت آ مریرہ سخت نما است ٹی کارہ لگرہ۔ وجہ انت اس مریک کہ او بالکل ہمو ہیت ءِ کیرہ، ہمو ہیت ءِ کیرہ کہ ہرا سچویشن ٹی یا ہرا حال ٹی نی دا وخت آ اریس، اگہ اونا چہرہ ءِ خنیر، نا چہرہ بشخندہ اس اف یا نی مونجا اس، نی پریشان اس، فوراً نے دا گڑا ءِ پارہ کہ انت مس، خیر اسے، نی مچہ کنے صحیح لگنگ ٹی افس، پریشان لگنگ ٹی اس۔ بھاز انگا بندغ آک ہندن ہم مریرہ کہ اوفتا چہرہ تاثرات آک نظر بفسہ، ولے اوفتا بھلاک کہ ارے نا اوفتے ہمو وخت آ پہہ مریرہ اور اوفتے پنت و شون تننگ نا مچا مچا کوشش آتے کیرہ۔ مہربانک، اینو ای ہرا سرحال ءِ کہ ایسنٹ او اسہ بھاز زبردست ءُ سرحال ئس ہم ارے، اسہ بھاز گچینو سوال ئس ہم ارے کہ نما زند ٹی ہم دنو بندغ آک اریر کہ ہرا نمے جوانی اور بدی نا پنت و شون آتے ایتر یا نمے نصیحت کیرک۔ تو مہربانک، کل آن اولیکو ہیت، کل آن زیبا انگا ہیت دا ارے کہ ہمیشہ کہ ارے نمے نما زند ٹی ہمو بندغ ءِ نصیحت کننگ کیک، جوانی بدی نا نصیحت ءِ کننگ کیک، ہرا واقعی حقیقت ٹی تینا بد انگا وخت ءِ خنانے۔ اور انسان کہ ارے نا بد انگا وخت اسہ کل آن بھلا سچا اور بھلو استاد اس وخت ارے۔ انتئے کہ بد انگا وخت انسان ءِ بھاز انگا گڑاتے ہیل ایتک۔ اگہ بد انگا وخت متوکہ اور انسان بالکل آسودہ مسکہ، زند ٹی ہچو مشکل اس متوکہ، تو گڑا انسان امر ہمو وڑ نا انسان جوڑ مسکہ کہ ہراد اللہ اود جوڑ کننگ خواہک۔ یعنی ای اگہ آسودہ اریٹ، کنے ہچو ٹینشن اس اف، کنے ہچو مشکل اس اف، ای تو بھاز زیادہ لاڈی گری آن کہ ارے نا تینا زند ءِ گدریفوٹ۔ اگہ کنا زیہا مچہ مشکل اس بریک، مچہ سختی اس بریک، تو گڑا کنے خبر تمک کہ ای انت اس اریٹ، اول آ ای انت اس اسٹ، داسہ ای انت اس اریٹ۔ مخلوق ءِ دا گڑا نا ضرور ججمنٹ کروئی ضرورت ارے کہ او دا گڑا ءِ خنر کہ ہرا وخت آ دا دنیا ٹی اسٹ، ای ورنا اسٹ، ہمو وخت کنا امر اسکہ، اور داسہ کہ وخت تون اوار اوار امر کنا وخت پیش تمنگ ٹی، کنا عمر بھلن مننگ ٹی، ای تینا وخت ٹی ہر وڑ نا حساب اٹ کہ ارے نا پختہ مننگ ٹی it, مضبوط مننگ ٹی it. داسہ اے وڑ نا چنا کہ اسکہ، دا بروکا وخت ٹی او ہندن زو پریشان مفکک۔ ارٹمیکو گڑا انت اس ارے کہ ہرا وخت آ اولیکو ای تو دا پاریٹک کہ انسان کہ ارے نا تینا بد انگا وخت ءِ تینا کل آن بھلا استاد سمجھے، اور ہرانا زیہا مشکل انگا وخت بریک، او الفاظ آتے ٹی آخا تجربہ آن نصیحت حاصل کیکک۔ تجربہ بھاز کم بندغ ءِ ملکک اور تجربہ کبھی غلط مفکک۔ ہندن ارٹمیکو گڑا انت اس ارے کہ انسان ہرا وخت آ تینے خنکک کہ او بس تمانے، پنانے اور اوڑان کہ ارے نا، بھاز انگا گڑاک کہ ارے نا مر مننگ ٹی ءُ، ہموڑے انسان تینے تینٹ سہارا ایتکک۔ امر کہ او دا گڑا سوچ خلیک کہ اللہ کنتو اوار ارے۔ کل آن بھلو ہیت تو دا ارے کہ اللہ نا رحمت کنتو اوار ارے۔ اگہ اللہ کنے دا وخت ٹی ایسنے تو او کنے گڑاس نہ گڑاس نشان تننگ خواہک یا کنکہ جوانو وسیلہ اس، اور غیب نا علم صرف اور صرف اللہ رب العزت ارے۔ تو انسان ہمیشہ تینا برائی ٹی ہم، تینا بد انگا وخت ٹی ہم فیض حاصل کروکو انسان اس جوڑ مرے، یعنی او تینا بدی ٹی ہم شکر کے کہ اگہ کنا زیہا دا بد انگا وخت بسنے تو کنکہ جوانی اس کشنگ کہ بسنے، کنا تیان گڑاس جوانو ہیت اس مننگ والا ارے یا ای جوانو مضبوطو انسان اس مننگ والا اریٹک۔ اور ہندن بھاز انگا بندغ آک ہندن مریرہ کہ ہرا نصیحت ہرفپسہ اور کہ ارے نا، ہرا کہ اوفتا ارادہ مریکک، اونا زیہا کہ ارے نا ہمیشہ تکلیف ہرفرہ۔ انتئے کہ نصیحت ءِ ہرا بندغ پہہ مفکک، اوفتے کہ بھاز مشکل مریک تینا زند ٹی مون آ پیش تمنگ۔ اچھا، مسٹمیکو گڑا انت اس ارے کہ درگزر کننگ والا انسان اس جوڑ مبو۔ الفاظ آتے تینا نرم تخبو، سچا انگا است آن، انتئے کہ ہراڑے مقابلہ مننگ نا ہیت مرے، ہرا نمے نصیحت ایترہ نہ، ہرا نما جوانی ءِ خننگ خوارہ نہ، او نم تو کبھی مقابلہ کپسہ۔ او کہ ارے نہ ہمیشہ نم تو کہ ارے نہ جوانی نا مقابلہ ءِ کیرہ کہ ای داڑتو جوانی نا مقابلہ ءِ تخو، داد ہم جوان کیو۔ ہندن انسان نا تہٹی اسہ جنگ اس مریک، اسہ جنگ اس ہندنو کہ ہراد او تینا زند ٹی ہمیشہ آنبار مون آ ہتیک۔ چارمیکو گڑا انت ئس ارے کہ مشکل انگا وخت، مشکل انگا وخت ءِ گدریفوکا انسان مبو، ایلو تے کمتر سمجھپبو، بلکہ دا گڑا ءِ پہہ مبو کہ حالات و وخت کنکہ ہرا گڑاتے ایسنو، اوٹی عاجزی اور حکمت ہڑتوم آتے پہہ مریوک۔ یعنی کنے عاجزی نا پارہ غا بروئی ءِ، کنے مغرور مروئی اف، کنے تکلیف والا انسان جوڑ مروئی اف، ای ایلو تے کہ ہم آسانی کیو تاکہ کنکہ ہم آسانی مرے۔ ہندن حکمت ہڑتوم آ گڑاتے ٹی مریکک۔ اللہ رب العزت اگہ جواننگا وخت ءِ ہم ہتیک، اوٹی ہم حکمت ارے، داد ہم انسان پہہ مرے۔ اور اللہ رب العزت ہرا وخت انسان نا زی آ بد انگا وخت ءِ ہتیک، اوٹی ہم بھلو حکمت اس ارے۔ انسان صرف پہہ مروکوس مرے۔ ہندن پنچمیکو انت ہیت اس ارے کہ نصیحت ہمو کارآمد مریک، ہمو نما کاریم بریک کہ ہرا زند ٹی انسان نے کہ ارے نہ لکھوک ملے، یعنی کہ صرف زبان آن آخہ، بلکہ انسان تینا بد انگا وخت آن مضبوطی تون اوار ہمو نصیحت ءِ ہلکک۔ مطلب ای پاو کہ کنے کہ ارے نہ بھاز انگا کاریم آتے کروئی ارے، لیکن او کاریم نا حد اسکان ای تینا وس ءِ تو ہمو وڑ جوڑ کیو کہ ای ہمو کاریم اسکان سر مریو۔ اگہ ای تینے تخانوٹک لاڈی اور ای کہ ارے نہ اسہ کاریم اس کننگ کنا است کپکک، ای گڑاس ہرفیوہ، کنے ہندا مفک، ای محنت مزدوری اس کیو، کنے ہندا گڑاک مفسہ، ای بس کاٹن نا پچ آتے بینانٹ، جوانو ٹیٹ بوٹ کرینٹ تینے، دہننگا بندغ ءِ کبھی برا انگا وخت پہہ مفک، او تینا مضبوطی ہموتم اسکان پہہ مفک ہراتم اسکان تینا کسر ءِ چائتنے۔ ہندن ششمیکو گڑا انت ئس ارے کہ ہمو بندغ آتے ٹی کہ ارے نہ ہرا کہ ایلو بندغ آتے ٹی خامی تے پٹپسہ، کسر تے آگاہ کیرہ، اوفتے دا گڑا ءِ پارہ کہ نی اگہ دا کاریم ءِ کریس تو کسر کہ ارے نہ نے کہ راست مریکک اور نے کہ روشنائی و کسر اس مریک۔ اگہ نی بدی نا پارہ ہناس تو نے کہ صرف اور صرف تارمہ مریک اور نی تلاش ٹی ہم تارمہ نا مروس، کاریم ہم تارمہ ءُ کروس اور کاریم تون اوار اوار نا زند ٹی ہم ہمو تارمہ بننگ کیک۔ دا ہمو نصیحت آک اریر کہ ہرافتے ننا بزرگ آک اینو ہم ننے ایتنگ ٹی اور ننا لمہ باوہ آن اوفتا بزرگ آتیان اوفتا اسکان اور اوفتیان ننے اسکان سر مننگ ٹی ءُ۔ ہفتمیکو گڑا انت ئس ارے کہ ہمو انسان ہرا کہ وخت ٹی تینا، درد ٹی تینا، تکلیف ٹی تینا صبر کرینے، ایلو تا درد ٹی اوفتے کہ روشنائی جوڑ مسنے، ہمو بندغ ہرا کہ ایلو تیان تینا ہندا طاقت آن، تینا ہندا قابلیت آن دعا تے کٹانے، ہمو نا ہیت آک نما است ٹی لگرہ اور ہمو نا ہیت آک نمے سکھ ایترہ۔ مختصر ہندا گڑا ءِ پاننگ خواوہ کہ تینا زند ٹی ہرا وخت آ انسان نا کہ ارے نہ جوانی اور بری نا کہ پیغام بننگ ٹی، تو زند ٹی جوانی اور بدی نا کہ پیغام ارے، اونا پہچان صرف ہمو انسان کننگ کیک کہ ہرا تینا زند ٹی بہتر مسنے، ہرا تینٹ تینا مشکل انگا وخت ءِ گدریفینے، ہرا تینا کسر تے پہہ مسنے، ہرا دا گڑا نا خبر ارے کہ بد انگا وخت ءِ ای خنانٹ، اوٹی کنے انت نصیحت آک ملار، داسہ ہندا نصیحت آتے ای تینا چنا، تینا اولاد یا تینا ایڑ ایلم یا تینا ہمو سیال آتے اسکان سر کیو، تاکہ ایلو بندغ آتے کن جوانی نا کسر پیش تمے۔ دا لوز آک صرف اور صرف نرمی آن ہی نم کس ءِ تننگ کیرے، دا الفاظ آتے سچا انگا است آن ہی نم کس ءِ تننگ کیرے۔ اگہ نن تارمہ بخشنہ تو ننا ہم کسر ٹی تارمہ آک مریرہ، اگہ نن روشنائی تے بشخنہ تو ننا ہم کسر ٹی روشنائیک مریر۔ اگہ کہ نن پھل آتے ایتنہ کس ءِ تو ایلو بندغ ہم ننے پھل ایتکک۔ دا نم کبھی خنپرورے کہ ہرا بندغ نم تو جوانی کے یا ہرا بندغ ءِ نم پھل ئس ایترے او نمے پت آتے ایتے، آخا۔ ہر انسان نا تہٹی اسہ ضمیر ئس ارے، ہرانا اللہ رب العزت او گواہی ایتکک کہ بھئی نے دا بدی کروئی افک، نے تو اگہ کس جوانی اس کرینے تو نی ہم اوڑتو جوانی اس کر۔ مہربان آک ہمیشہ تینا زند ٹی دا یات تخرے کہ اگہ کس نمے نصیحت کننگ ٹی او نما زند نا کل آن قیمتی انگا انسان ارے، انتئے کہ اینو پگہ نا الفاظ آک ہم بھاز قیمتی مسنو مخلوق نا۔ اگہ کس نمے جوانو ہیت ئس ہم پاننگ ٹی تو او نما جوانی کہ نمے پاننگ ٹی، او زو آن زو تینا نصیحت آتے ٹی ہلبو، تینا زند ٹی شامل کبو تہ، اور دن انگا بندغ آتے کبھی ہم تینا زند آن پیش تمنگ کہ الیپیرے۔